السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا في هذا الفيديو. اليوم راح نشارك معكم وصفة تاع لي روس ناجحة 100%، يدوبوا في الفم ويجيو بنان بزاف. بقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous la recette de russe, très réussie, facile à faire et très bonne. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. بسم الله، نبداو على بركة الله بالمقادير. راح نحتاجو 250 غرام من المارغرين بدرجة حرارة المطبخ، 2 صفار بيض مع بيضة كاملة، كأس صغير مملوء من اللوز، تقدروا تعوضوه بالكاوكاو، كأس صغير مملوء من السكر الناعم، وكأس صغير مملوء من المايزينا. حنحتاجو 3 مغارف كبار من الكاكاو، شوية تاع الفاني، والفارينة باش نلمو العجينة، و نصف كيس من الخميرة الكيميائية ما يعادل 4 غرام. On va commencer notre recette. Pour cela, on va avoir besoin de 250 g de margarine à température ambiante, un verre moins de doigts de sucre glace, une petite pincée de sel. أنا خلطت المارغرين مع السكر ورشة صغيرة من الملح. دوكا رايحة نضيف في البيض. Je vais ajouter 2 jaunes d'œufs et un œuf entier. راح نضيف في اللوز. J'ai ajouté un verre moins de doigts d'amandes moulues que vous pouvez remplacer avec des arachides ou des cacahuètes, et un verre moins de doigts de fécule de maïs ou de maïzena. ضفت المايزينا. هنا دوكا رايحة نغربل هذاك الكاكاو. Je vais ajouter 3 cuillères à soupe de cacao tamisé. رايحة نبدا ندير في الدقيق الابيض ولا الفارينة اللي غربلتهم من قبل مع الخميرة، ونحاول كيفاش نلم العجينة بلا ما نعجنها. Maintenant, je vais ajouter de la farine tamisée progressivement avec un de mes sachets de levure chimique ou de poudre à pâte. C'est l'équivalent de 4 grammes. Je vais essayer de ramasser ma pâte sans la pétrir. رايحة نغطي العجينة بالفيلم الغذائي ونخليها ترتاح على جنب. Je vais couvrir ma pâte avec une pellicule en plastique et la laisser reposer de côté. بعد ما ارتاحت العجينة راح نقسمها إلى نصفين. دوكا رايحة نديرها ما بين هاد الكيسين من بلاستيكي، ولا تقدروا ديروه في ورق الزبدة غير باش ما نديروش الفرينة. هنا دوكا رايحة نبسطها، ندير لها السمك تاعها تقريبا 1 سنتيمتر. Visser ma pâte entre deux pellicules en plastique. Maintenant, je vais former des cercles. Moi, j'ai utilisé un verre. Vous pouvez utiliser un emporte-pièce par exemple. هنا رايحة نقطعها إلى دوائر. أنا استعملت كأس، ولا تقدروا ديروا مول.
نديرهم في الصينيه اللي تدخل للفرن وندخلهم يطيبوا على فرن اللي سخنته مسبقا على 180 درجه سيلسيوس ولا 350 فahrenheit. Je vais les mettre à cuire dans un four préchauffé à 180 degrés Celsius ou 350 Fahrenheit. بالنسبة لكريمة الزبدة راح نحتاجو 125 غرام من المارغرين بدرجة حرارة المطبخ، كاس من الشاي غير مملوء من الزيت، الفانيلا، حلوة الترك، راح نحتاجو كذلك اللوز اللي تقدروا تعوضوه بالكاوكاو، وكأس من السكر الناعم. هنا أول حاجة راح نبدأ نضرب المارغرين مع السكر. Pour la crème au beurre, on va avoir besoin de 125 g de margarine à température ambiante avec un verre de sucre glace. Je vais bien fouetter le tout à l'aide d'un batteur électrique. راح نحتاجو مغرف كبيرة من الفانيلا. Je vais ajouter une cuillère bien bombée de vanille. هنايا راح ندير واحد 5 مغارف كبار حتى 6 من اللوز. J'ai ajouté 6 cuillères à soupe d'amandes moulues. هنا راح نضيف في حلوة الترك. Et là je vais ajouter حلوة الترك et je vais continuer de battre pendant 1 minute وراح نكمل نضرب الكل جيدا مدة دقيقة. راح نكملها، راح نغلفها وندخلها للثلاجة ترتاح مدة 30 دقيقة على الأقل. Je vais la filmer et la mettre au réfrigérateur pour un minimum de 30 minutes. بعد ما طابوا خليتهم يبردوا، دوكا راح نبدا نحشيهم بالكريمه تاع الزبده. انا درتها في جيب الحلواني هكذا تكون عمليه اكثر. Je vais coller chaque deux morceaux avec de la crème au beurre. Je vais essayer de presser légèrement et retirer l'excédent de la crème. هنا راح نعبز عليها غير بشويه ونحي لها هذيك الكريمه اللي تخرج من الجوانب. حنقلاصيهم بالشوكولا. هذه الشوكولا بالحليب اللي ذوبتها ومن بعد ضفت عليها الماء بالتدريج حتى تحصلت على شوكولا اللي تكون ملساء ولامعه. راح نقلاصيهم كاع ونديرهم يتقطروا على جنب. Maintenant, je vais glacer mes gâteaux avec du chocolat que j'ai fait fondre, dans laquelle j'ai ajouté un peu d'eau progressivement jusqu'à ce que j'ai obtenu un mélange lisse et brillant. هذا هو الشكل النهائي تاع لي روس بعد ما نشفوا. درت لهم في الجوانب شويه تاع اللوز. نتمنى ان الوصفه تاع اليوم نالت اعجابكم وراح تجربوها ونقول لكم الى الملتقى ان شاء الله مع فيديوهات ووصفات جديده. سلام. Et voilà le résultat final des Russes. J'ai juste décoré les contours avec des amandes moulues. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam.